الرحیم۔ السلام علیکم ویورز، میں تساں نا میزبان معین خلیل تے تساں اپنا یوٹیوب چینل کوٹلی آفیشل ٹی وی تکی رہے ہو۔ امید کرنا تساں سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جس طرح کہ اج تساں کی پتہ وی ہے کہ 1 جنوری ہے، تے انشاءاللہ اج گلہار شریف عرس آ، اساں اس نی تیاری نکلتے ہیں۔ تساں کی کیمرہ وی دسنا، اسی ذرا گل ساڑے ٹیلیفون آنے ہیں، تھوڑا جہا اولڈ فیشن آ، تھوڑا پرانا آ، تے اس واسطے جہڑا صحیح کوریج نہیں ہونی، تے اس واسطے میں سٹارٹ چائی کنا۔ اس وقت اساں جہڑا نا، سہیل صاحب، کیہڑی جگہ ہے جی؟ نہیں، نہیں، یہ کیہڑی جگہ ہے؟ کہنی سیداں۔ کہنی سیداں پر اساں اس وقت موجود ہیں، نماز پڑھنے پئے، کچھ سنگی تے کچھ سنگی ہے، اے وضو کرنے پئے۔ تے کسے کرنے، تے ہن انشاءاللہ اگر سفر ساڑا اتھوں جاری ہوسی تے انشاءاللہ اساں تساں کی نال رہسوں، تے اساں تساں کی ویو وی کراساں۔ لیکن یہ گل ہے کہ اگر تساں کی ہن ویو وی کرانے، ماشاءاللہ تساں سے نا بڑا خوبصورت ویو آ، وہی نال دساں۔ تے آصف صاحب وی آئی گئے، تے کسے کرنے بندہ پوتے۔ آصف صاحب، کیمرے نی کوالٹی جناب بہوں ماڑی ہے جی، بہوں ماڑی ہے۔ تے وہ جی، کون دسنا ہے، کون ادھر؟ ہن اساں جساں جی تے تساں کی، ہاں، میں دسنا، تساں کون دسنے، ادھر اچھو، ادھر اچھو۔ اے آصف صاحب آئی گئے جی۔ ہن اساں تساں کی دساں سیسے نا ویو وی، تے باہر اساں اپنی گڈی وی دساں جس نے پر اساں جائی رہے۔ تے تساں وی جا لطف اندوز ہوسو، گڈی تکی نا بڑے خوش ہوسو، اساں واقعہ جنہاں کمال کیتا۔ جلے۔ دوستو، تساں تکی سکنے ہو جا سیسے نا ویو ماشاءاللہ اتھوں بڑا ہی خوبصورت آ۔ اس طرح جہڑا پتہ ہی ہے لگنا، او یار صاحب کہہ رہے سے کیا بنی گیا؟ ٹوکیو۔ ٹوکیو بنی گیا۔ تکی سکنے ہو بڑا خوبصورت ویو آ۔ اگے چیڑاں آئیاں، اگے چیڑاں نہ ہونیاں تے اتھوں بڑا جہڑا خوبصورت ویو سا۔ سیسے نا واقعی اے وی پتہ دینا کہ ضلع کوٹلی چ، پورے آزاد کشمیر وچ سب تو بڑی تحصیل سہنسہ ہی ہے۔ ہاں، یہ گل ضلع کوٹلی چ آ، تے ماشاءاللہ بڑا خوبصورت ویو آ اس طرح۔ تے ہن تساں کی اساں اپنا گڈیاں دا جلنے آں، گڈیاں۔ ہاں، اے دیکھو جی، اے ہے گڈی ماڑی۔ ماڑی نہیں، چیز چنگی ہے، ظاہری گل ہے۔ خاص صاحب، یہ گل نہیں جی، یہ بڑے دورے تک کرنی ہے۔ اے گڈی ہے۔ تے اے دی یاسر صاحب نی گڈی جڑا۔ اے دی یاسر صاحب نی تے آصف صاحب نی، ماڑے نال سہیل صاحب ہے۔ تساں پتہ نا، سہیل صاحب ماڑے نال ہونے۔ تے اے جڑا نا، تریے دوست ہور ہونی ہے گڈی، او دو جنے جڑے تساں کی دسے سے۔ تے باقی جڑا ماشاءاللہ تساں کی تھوڑا ایاں دسی چھوڑاں۔ آصف صاحب او کھلتے ہوئے۔ یار صاحب او اچھنے پئے جی تک بوٹ لانے پئے۔ یار صاحب، سردی تے کونی نا؟ ہاں، یار صاحب آنے کونی سردی۔ چلو اگے جساں تے پھر تساں باقی ویو کراساں۔ ہن تساں ساڑے نال یاسر صاحب۔ آصف صاحب، پہنچی آئے ہو سکون نال؟ طیب ہو؟ پہنچی آئے؟ پہنچی آئے؟ او جڑا ہلے کونے پہنچیا، سہیل صاحب ہے موجود ہے جی۔ تے بالکل اساں گلہار شریف جی پہنچی آئے ہیں۔ بس ہن اگلا ویو تساں کی انشاءاللہ دساں۔ پہنچی آئے ہیں تے اساں اپر بالکل فرنٹ پر ہیں۔ تے ٹنڈار والے نے میسج اس نے آنے جناب 500 MB تساں کی یوٹیوب نہیں لبھی جاسی، یعنی کمال کرنے جی۔ تے موج تو آئی نکلا۔ دسنا کون تھیا؟ ہے جی؟ دسنا تھیا کون، لیکن یہ گل دھواں بھی نکلنا جی۔ باقی اور سردی تے سی کون سی نا اچھنے؟ تھوڑی بہت ہی سی۔ کیسا؟ سردی تے کون سی جی؟ حالت تک ہی تیری دی میں بھائی گئی ہو۔ بیٹھے دیاں تریاں دیاں۔ تریاں دی گئی میں سی، میں پھر منڈی جی چلنا ہی سا نہیں۔ اس نہیں چلایا موٹر سائیکل پھر۔ زیادتی کیتی مارنا۔ یا صاحب نال زیادتی ہوئی گئی جی، یار، یار، آصف کی نہ آیا جی، موٹر سائیکل چلائی جو، تے اس آیا ماڑے تی چلنا ہی نہیں۔ ہلے او ساڑے تی پہلے ڈرائیور آ، اساں بعد جے جائے جی، ساڑے تی پہلے ڈرائیور آ۔ ہن میں بہت پریشان ہاں۔ تے میں یہ آنا ہے کہ ماڑے نال انصاف کیتا جائے۔ انصاف کرسو جی، کمنٹ کری تے بس جی، آصف ٹھیک کیتا یا غلط کیتا، کمنٹ کری سارے بندے دسا، ٹھیک ہے آصف؟ ٹھیک ہے۔ فیصلہ ہوسی ہے۔ انشاءاللہ۔ او پر ڈاکو بیٹھا۔ او ڈاکو بیٹھا اوہدے نال، آصف نے۔ موٹر سائیکل بھائی ہوراں نا، میں نہ چلائی سکنا۔ اچھا، موٹر سائیکل بھائی ہوراں نا۔ اے موٹر سائیکل بھائی ہوراں نا۔ یہ گل تے پھر ظاہری گل ہے، نال بندہ تھوڑی ہیلپ ہلپ کرائی انہاں نا۔ انصاف ہوسی۔ تے ہن انشاءاللہ اساں آخر پر حاضر ہوساں۔ چنگیاں دے سنگ لگ کے ماڑے تر جاندے، او چنگیاں دے سنگ لگ کے ماڑے تر جاندے، کرم کرے جے مرشد پلے بھر جاندے، کرم کرے جے مرشد پلے بھر جاندے۔ سائیں مولا، مولا سائیں۔ آپ رحمۃ اللہ علیہ دو مرتبہ سرہند شریف عرس حضرت مجدد تقریب میں شرکت کے لیے حاضر ہوئے۔ ایک دفعہ حضرت حاجی پیر صاحب رحمۃ اللہ علیہ بھی آپ کے ساتھ شریک سفر تھے۔ انہوں نے سرہند شریف سے کچھ کتابیں خریدی۔ دکاندار سے غلطی ہوئی، اس نے کتابیں زیادہ دیں اور رقم کم وصولی۔ پھرن جو بازی ہار جاندے، بوئے بوئے پھرن جو بازی ہار جاندے۔ سائیں مولا، مولا سائیں، سائیں مولا، او مولا سائیں۔ رب سوہنے دی تسبیح پڑھ توں ہر ویلے، رب سوہنے دی تسبیح پڑھ توں ہر ویلے۔ دکھ مصیبتاں غم وی